بھراؤ، اڳے وی میں تہاکوں ہک واقعہ ݙسائی، کل وت اوہا کم تھیا، ہک پنݨ آلے آݨ کھاݙی تے ہتھ لائے، باندری چائی اتائی تے پیا آہدے لالہ 10 لݙے باندری دعا کریسی ہا۔ میکوں بڑی حیرانگی تھئی ہے بھئی باندری دی دعا نال رنگ لڳیا تاں تیکوں وتی پنواوے ہا۔ اچھا جی، حال تک او محکمہ نہر دا مونگا رکھ ڳئے نی 2 انچ دا۔ ہݨ جی ݙسو رقبے جھور نال پلدن۔ اس ویلے پاݨی نہ کوݨ دے، نہ ݙوݨ دے، نہ بندہ اتے کھلو کے لا سڳدے تے نہ بندہ چھوڑ کے گھر ونڄ سڳدے۔ کݙاہیں کچھو چا اس مونگے نالوں تاں وݙا وایا یار گل دی دنی دے۔ دوستو، کم دی ڳالھ سݨ کے ونڄائے بھئی، اڄ کل میں نوٹ کیتے ساݙی ٹوٹل جنریشن اٻاہلی تے بے حوصلی تھی ڳئی ہے۔ یار اندازہ لاؤ، ہݙوں مسجد دے نمازی کھلے نماز پڑھدے ہوندن تے وضو والے حضرات ڈھائیاں ڈھائیاں تے وضو کر کے باجماعت نماز واسطے رلدے تے ہوندن۔ گھروں پہلی ڳالھ نکلے ٹائم تے کرو، جے کہیں وجہ توں لیٹ تھی ویندے ہو تاں بس سکون نال وضو شضو بݨا کے تے نماز ادا کیتی کرو۔ اکثر بھراواں کوں میں ݙٹھا بھئی اٻاہل اٻاہل اچ عرقاں سکیاں بھڄا ڄݨیندے ہوندن۔ کل ہک ہاں دا نہ تے ایݙا اٻاہلا تھیا تاں بھئی وضو جراباں سمیت کیتی کھلا ہئی۔ اے بھائی واپڈے آلیاں توں گزارش ہے، بجلی the routine تبدیل کرو۔ بھیڑے شامی جنجے جو بندہ چلھے اچ وڑدے، بجلی تساں کڑپ کرینے ہو۔ یار بجلی the routine تبدیل کرو، آ جو کرینے ہو تاں عوام ٻہوں اوکھی پئی تھیندی ہے۔ انے جئے بندیاں ݙینہہ دی نکی سکی شے نہ تاک سڳدے، راتیں تے وت اللہ ہی حافظ ہوندے۔ یقین کرو بھئی کل راتیں ٹکر ٹائم نہ اندھارے توں چکالے دی سیاپ نم تھئی، چکالا سمجھ کے جراب اچ ٹکر ولیٹی ٻیٹھا ہم۔ بھراؤ، پیپلیں چوں فرمائش آئی، آکھے لالا ہک ویڈیو میں جئے کملاں تے بݨا، میکوں جو گھر آلاں ٹھڳ گھدے۔ میں آکھا مارا گھر آلاں نال کیڑھیاں ٹھڳیاں ہوندین، انجے مذاق تیں نال کیتا اس نے۔ آکھے نہ نہ ݙسینا ہی واقعہ، آپ انصاف کریں۔ میں آکھا پتر ݙس۔ آکھے 3 سال پہلو میکوں ماء آکھا ہئی وچھے کوں گھاہ گھتا کر، جݙاں سوا تیکوں 50,000 ݙیساں۔ آکھے میں 3 سال لالچی کتے آر گھاہ گھت گھت ݙنگا ݙوڑا تھی ڳیاں، اڄے نی سوا۔ میں آکھا مارا وچھے کوئی وچھی تاں نی، کترا حوصلہ کر، اے کترا دیر لینن۔ ہک نکے دی فرمائش آئی ہے کہ لالا ہک ویڈیو نہ کنجوس پیواں تے بݨا جیڑھے ٻالاں کوں پیسے نن ݙینے۔ نکے ڳالھ تاں ٹھیک کیتی ہے، پر ہک ڳالھ ہور میں نوٹ کیتی ہے، جنہاں کوں پیو پیسے ݙینن او کیڑھی جا تے پاسے پرتائی جانن، ملک پیو جنہاں کوں پیسے ݙینن او چا پب جی دا پیک ہی لوین۔ اتاولے توں گزارش ہے، ہک گانا زمینداراں دی فرمائش تے شہبازو کھنگݨے دی نذر کریں آ، متاں غیرت جاڳ پوس ہا، گانے دے ٻول اے ہن، ڈھولا سانوں کݨکاں دے نشیاں تے لا کے، ہݨ ساکوں کھاد دے ݙو ڳٹو وی نئیں ݙیندا۔ تھوم آلے پٹھے سدھے رستے ݙکھا کے، ہݨ ساݙا وت ڄاݨوں نئوں بݨدا۔ عید ہووے میلہ ہووے، ہووے کو کپاہ دی، یوریا نی ملدی قسم خدا دی۔ ڈھولا سانوں پٹھے سدھے رستے ݙکھا کے۔ نیڑے ہووے دور ہووے، ہووے جتھے ڈھول وے، منت کریندے ہاں ݙو ڳٹو میکوں ڳول ݙے۔ دوستو، آخر تے ہک چھوٹی جئی تقریر ہوسی، پوری سݨائے، اگر مزہ کرے تاں لائک we کرائے۔ بھئی دوستو، جݙاں محشر دا میدان لڳسی، امیر غریب، سیاسی سماجی، وݙے نکے، کالے چٹے، لائق نالائق، سارے انسان محشر دے میدان اچ موجود ہوسن۔ ظاہری ڳالھ، اس محشر دے میدان دے وچ ساݙے لیڈران وی موجود ہوسن، جیڑھے اڄ ساݙے ملک کوں لٹی ویندن، کھادی ویندن تے تباہ و برباد کیتی ویندن۔ انہاں چوں موجود، بالخصوص موجود جناب شہباز بھرا، نواز بھرا، زرداری بھرا، بلاول بھرا تے دیدے مریم بھرا وی موجود ہوسن۔ قیامت دا سماں ہوسی، کپکپی جئی طاری ہوسی، ہر بندے دا اعمال نامہ فرشتاں کول موجود ہوسی۔ جنہاں اس دنیا تے چنڳے کم کیتے ہوسن، عوام دی خدمت کیتی ہوسی، انہاں دے تاں چہراں تے ہوسی رونق، تے جنہاں اپݨے ملک نوں لٹا ہوسی، او پروسے آپوں ٻیٹھے ہوسن۔